اے سی سنگت ساری کھڑی ہے اتھے کم والی جاہ دے اتے۔ سب توں پہلے اے شہزادہ کھڑے تھیا نمبر 1۔ اللہ بچایا۔ ݙوجھے نمبر دے اتے ملک رانجھا، تریجھے نمبر دے اتے حاجی لال، چوتھے نمبر دے اتے ادا ساݙا شاہ نواز، تے پنجویں نمبر دے اتے ڈاکٹر صاحب کھڑن تھے۔ عمرے تے آئے ودن، اللہ دعا کریسو، اللہ سئیں انہاں دا عمرہ قبول کرے، تے اللہ سئیں انہاں دے صغیرہ کبیرہ گناہ معاف کرے، جیڑھے مقصد دی خاطر ہن اللہ سئیں او پورا کرے۔ نال ول کھڑے جیٹھا خاں، ساݙے دیرے دی ماݨ ہے۔ ول تلے بندہ ٻیٹھے مہمان ہے۔ دعا کریسو آپس دے وچ محبتاں ونڈن۔ اللہ پاک انہاں کوں اتفاق دے وچ رہݨ دی کوشش کریسن، نصیب فرماوے، اتفاق وچ ٻہوں برکت ہوندی ہے۔ اے سئیں ول ٻاہر دی لک ہے ٻاہر۔ اے مسجد کھڑی ہے، جامع مسجد ہے۔ ایندے وچ جمعہ نماز تھیندے، نال ول کبری پئی ہے تھی، پل جیکوں سݙیندے ہیں۔ تے اے ول ٻاہر ݙیہدے پئے وے سارا نظارہ ایں ہارے دا ہے۔ اے سنگت ساری کھڑی ہے۔ انہیں سنگت دا سارا تعارف کروا ڳئے ہیں، پہلے اوہا سنگت ولا کھڑی ہے، اتھیں کنے ݙیکھ گھنسو۔ اے ول نال جبلی پئی ہے تھی، پہاڑ جیکوں آہدے ہیں، جبل۔ ہیلو، وعلیکم السلام۔ اے ول کم تھیندا پئے، جتھاں اساں کم کریندے پئے ہیں، پلے تیار تھیندے پئے، پلے۔